السلام عليكم اسكسو نقدو ناسن ساحي بيال انتان موقال كينو قدو قلنا وحان لكو عصنا انا موقال كلاك بان سارتان فيلم كان وحو كو بلاواني ايدو لجو كون زياد بغسيتي نتضبضي وانا سند كي كنتنادي حكم كبغرتويدي فيكتوريا وقتي قاس نهندي وحي كعانتو وجر تقوميسي بغرتويدي انجريزكا دبالدق جوبليدي دهب كي بغرت انجريزكا لابنين او هندي مسلم ايالة دورتي سي اوغو سفران انجريزك ونوصو بنيغان بغردة العاق غالي هدو مركز الداوعي تاسو لومغا عاو مهور قرشيا لدي جاي وحو اوها ان هندي دي اسي دقدق العاق تاس اوغو سو بنيغا قسري كوين فكتوريا مركي ارنتا سميان وحا لوسو علندو ندلكو دي هندية العاق تان داب كان وحا لوغو سمي دلك هندي او انجريزك مامولو جري وجيد كان وحو اوها ان هندي دي اوماد عليان بغرتويدا فيلم كان وحو كوب الاوني عبد الكريم كاسو اوها نين داير هندية وحو نقودنيا واجبات كسلادة عبد الوحو كسو جيدا قوس مسلم هندية كواسو كوهد اللوقات وردوغا انتا اسكدن وحو سوادة قوبتيس شقادة سي اوغو تولي سعادة اي كقدمان تحبسيغا اسوغو سوغ دبنا ليسك مغعية دادك الحكومي ايا قدوميه مغالا دوحو وعيا حفيز كيسا مركو اوتو قدوميه وحو اوشيغيا كريم ان لو ديو شقا انو سورا دي قف لير قف كاسو لو قين دونو كوين فكتوريا سي دو كان ايسين دون تلعق واليا كريم وانينكو قدر قولكا سيادرتي انو وحو شيغاي انو سنقف كل كسو بحين بوس كانو اساك اهين سيادرتي انو حالو امري انو ادوف بغرتويد انجريزكا سي او صوب بنيق العكت المهور نسيب كاس انو اساك فايديستو انت اسكد انو قدوميه ايا صوضايو وحو انو كوين ان ليجر ماجر بيج كاسو مسؤول كاس عدال كود بريتن كدي بوحي لكل ميا محمد كاسو اساقنا نين هندي او قاون وحان السوك اللودرت انو راع كريم سي لعكت مهور اسي بغرده كدي بوحي صوفولي اندون وحين بلاوين او دوفان انجريزكا انتي ايسي سعدينا وحال براي دمام مدحت قصري بوكينغام اي سيدو كل سيدي او قيلان بغرد العاق تمهور انتي سعد مناسبة دلو بلنسيني هاي ما جربيج وحو سيادك او امريا اني سنسيتوس اوفيرن بغرد هبين كاس حلقي سيدن بنا محمد وحو موجينا سيدو وحوني هاي انو شان كون او ميل اسو صفرو سيو بلد او قي او دلمانيه قار دوسات كهندي ايدن اي كوين فكتوريا لنك كالكريم وحا شرف او اهد inu awoodu yashinu boqorada lan ingiriisku hadiyad u siiyay lacagta mahur qaybtaana kaamirada waxaan loo tusiyaa qasriga halkaas oo lagu soo bandhigay qaab nololeedka qorax badan ee boqorada adoomada u shaqeeya ayaa toosina ayada waxayn u diyaarnaa inay gudugasho hawl maalmeedkeeda mid ka mid ah xubnaha shaqaalaha qasriga ayaa u sheekeynaya hawl maalmeedka boqorada qodob qodob muddo yar kadibna cabdulii maxamed wixii imaanaya eglan waxayn ugu sii jeedaan buckingham place taasoo ay qasriga boqortooyada markii hore waxaa la sii dharkoodii xiran lahaayeen xilliga habeenka waxaan loo sii gudbiyay qasriga halkaasoo nin madaxda ka mid ah u sharaxay si loo soo bandhigay lacagta mahuurka wuxuu sidoo kale u sheegay inay iska ilaaliyaan inay fiiriyaan boqorada intaas kadibna boqoradii ayaa imaanayso wufuudii kale oo dhanna waxay bilaabayeen inay indhahooda ka jeedaan ayada markii fadhiista miiskeediina waxaa la soo hordhigay maraq loo diyaariyay boqortooyada qof kastoo ma joogna uu ka jeesanayay kadib markii boqorada bilaabay cunistii maraqa saxamadii ayaa mid mid loo qaadaya waxaan la joogay waqtigii la soo bandhigay laamuhurka Sir Henry kaas oo aan ugu siray qoyska boqortooyada ay u tagay Cabdulli Maxamed wuxuuna markii uu sharaxay nidaamka ay kool gal lahaayeen markii Cabdulli Maxamed ay muhur u soo bandhigay boqorada waxaa gadaal lagu ogaaday inay hordeysay mana aysan siinin muhur daryeelka uu mudan yahay dhanka kale Cabdulli wuxuu u adkaysan waa rabitaanka ah inuu hal mar jilaaco boqorada kadibna intuu xoogaa gadaal u baxay oo inna hal raacay kadibna waa u dhoola cadeynaya boqorada sidoo kale way dhoola cadeynaysaa markii aragtay inuu cabdulla qofkii ugu horeeyay soo fiiriyay ayada maalintii xigtayna markii boqorada wax lagu weydiiyey fikradeeda ku saabsan mahuur waxay ku jawaabtay inay aad u jeclaato cabdul kaas oo ah ninkii keenay mahuur intaas kadib hadalkii boqorada maajirbiig wuxuu ku degdegay inuu ka ilaaliyo cabdulli maxamed inay ku soo laabtaan hindiya kadib wuxuu labadoodii keenay munaasabadda halkaasoo ay boqorada ugu adeegi doonaan qaab boqornimo ah taas oo la hubudin taas oo wixii ay codsatay hore looga sameeyo intaas kadib markii cabdul uu soo bandhigay boqorada budhinka wuxuu ka dhunkanayaa cagaheeda taasoo calaamad u ah kalgacayl ayadana sidaas ayay ku jeclaanaysaa maajirbiig wuxuu ku canaanayaa cabdul habdhaqankiisa laakiinse boqorada waxay amar ku bixinaysaa in labada hindi ay u qidmeeyaan boqorada weliba ayadoo cagaha u dhaqaa inta lagu jiro jubiliiga maxamed aad ay ugu carooday cabdul sababta wuxuu culays dheeraad u saaray yoolkoodii ahaa inay ku noqon dalkooda hooyo indiya cabduli maxamed waxaa loo soo galbiyey isla markiiba qasriga halkaasoo cabdul uu garab taagan yahay boqorada halka maxamedna loo xil saaray inuu ilaaliyo albaabka markay boqoradii ku mashquulsanaa inay qorsheynayso fariin muhiim ah ayaa cabdul wuxuu isugu sheegay inuu sidoo kale yahay qoraa sidoo kale ay ahayd shaqadiisa inuu wax ka qoro maxaabiis markii uu hindiya joogay asagoo weli qasriga ku guda jirana wuxuu u sheegay in qoyskiisa ayay kugu soo saar rooga iyo inuu sidoo kale doortay
إن مر لو حصار إنه كان روج مناسبات بقرطويدا إنت أسكدي بوحة أتلماميا روج نقشدي سلها بي أو كاركة للدوانة وليبنا أها مد آد غروح بدن أركتيس روج إي فكرتها وأي كاستو أي سوى نسو جيدنا بقردة ودوان شيا عبد الله بقردة وحي آد وحنا جيني ساقوسكي بقرطويدا وحينا مرمر اسكودية إني دقيستان شاكدة عبد الأولي لنا بقردة وقت حاضر كان عبد الله بقردة وحي وجوغان سدح مع الموت وحريرة وحون أشياء شاكدة اسمها تاج محل إني كي سميه وحالو مقا عابجر شاه جهان وحو أرسي حاسكي سواد كجعلا كدي مركي إقريوت أيضا وليب كوم راعت المهي دي أفري طبنات وحو السوك الأورمي عرشي بيكوك إي سيدة أجبيا أسكرتي إنجريزكا كدي مركي كسولة بتقصرقة وحي أمر كسيس سار هنري إنو سيا عن بها صوبتو عبد الله يا أوشاغي إن هدي مرها عنت إني نقنس بقرض مرها قيبتان حكتنا وحي صوب وقنيان قول كبالمورال عبد الله محمد نوحا لوقس بي إني حرتان رك اسكودلان إقاب درد بضن بقردن وحي أموقت إني آدو فرحسن تهبين كان وحي نعسنس إن صوبن لي قوب كعيار كرير اسكودلان أقارك وقت بضن أيال صوت آفي بقردن وحي آدو سيحي سينيس إني أفردو كبرت عبد الله أساقن وحي وطسو يسي لوهي قادي أريد إيسي لو قرو أرنتا أين بقرد إبرت أردوك آد أيو حناجيني ساقوسكي بقرتويدا إسلامر كاسنا بارتي أو أها ويلكو وين بقرد أيا إيمان أيو ويحو نسكتي أنو بقرد كلا دعيو إن برشيد أردوك إيسان كوها بونين أيضا ما دام إيتا مدح أوسر أي كنيسدا سيكا استباعت ويحي دورني سأني سكين دا ترتويل كيدا ويحي أنو سفري ساق جلسة شيل أيضا عبد الوليب ودن عيدا جوغو إنتا أسكدي مركي إمادين جلسة شيل بقرد يوحي أشيغي سا عبد الوليشي دي أوري حيساب بنيل يوليب سيدا يوحي سنينكي دي ألبرتي بقرد او مركز كدب عدلي عاجز سوكو درسمي ايا وحان الوشي دي مركان قصو بير عبدل ايضا وحي سينيس احترام قارا وحي نالي يلني ساحرير اذك وحي ادلع سينيس مقام سراء الله منشي تاس ولا معنا قفك بقرد آدكو ودو وحي نكوع سينيس انو برلوقد اردوغ اي قرآن كريم كا بقرد حتى وحي ايدي عبدل افسح سو ادي ان فلورنسي هل كاسو نينكي كلي هندق مسكين كا اها او نقض اديقي سيجار كا عبدل وحا لسي سلسلة ذهبة تاسو لو شيغ اني كوجرت ارماجدا سلم فلان ايو سو جيديا وين كلوغايسا كدي ابن عبد الوحي او تغيا بقوردي سي غورال غيري خلدكي او سمي لكن سو وحي او شيغت انو جوجيو وحي نسينيسا قلب اد قرخون اسوركدو كدخ جيرو انت اسكدي مركي او هله قلبكي عبد الوحي بلان قاده انو اولالن دونو انت نوشيدا كديمن انت اي كو غود جيرن بوقشدي قصرق البرتي عبد الوحي او شيغا بقوردا ان هنديه بقر كاستا اوليا كرسي دربار او غارا وحانا قرشي او ديسا فرشاح ميسياشي او فعنا ادونك ايدادك واح سورو فكرة دي كرسيق الدربار ايا سوجيه تبغرد فيكتوريا وحي نوكو تلجرتا اني ايا دي نمد نوعان عمل ايالتو هبين هبين اذا كمد اهنا حفلة دي كدب عبدال ايا ويدينا كوين فيكتوريا قوب كعيارك اني وذا سميان وحو نوشيقان ايا دي اتاقفو كلي ايا قاس كوان لوشي سورن كوين فيكتوريا اد ايا وفرح مركي هذا الكاس كما قشي لكن سمركي دنبي فيكتوريا وحي اوغانيس اينو هرويسو قرسدي وحي نكو عصينيس انو هندي اغلا بتحاسكي سو هالمركيانو قدها اقلان اساقو شرفا عصي قيدنا عبد الحاسكي سي سيدو كال سدوهيسا ايا وحي ايمانيان قصريقي حاسكي سي سدوهيسا لابدو دا بوحا اوحر ان شرير كمدو وحي ان اد وعي رسينيسا قوسك بغرطويدا سيدو كالن كونفكتوري انها ايكوهيسي مدبادن كدبنا وحي صواب وقانيسا عبدال وحي نوقد بني سربتان كيدا اني ارتحاسكي سؤان ود ان شريركا عبدال وحو اقبل يا عصي قيدي وحون اوكينيا قدها سيو برحاس كيسا كور حاسك انتي سندو فينا بقردي وحي امو جينيسا سيد او فرح سنتهي اني اردت ايضا وحي نكو عسومي سي عبد الانو سوغ لقلك دربار ما دام حيساب بقردي هندي اكرو كعدينا وحا لوريس قلك دربار كاسو لقسو من قريد اسمها اسبورن وحان اسمها سلوقة بتا مناصبات عالميقا روغ اقرا سوردد هندي وعانها اي نقل كميدا عرشي بيكوك يولي فرشحنا دي بهاي رام سين intaas buu xaalay gaar ah qolka durbar kaas oo ah mid aad qurux badan oo la shaqadeeyay wadada loo soo maray qolka durbarna waxa lagu qurxiyay sawir iyo muqaal hindi caan ah habeenkaas xilligiisii dambana abdul wuxuu boqorad u sameeyay riwaad ku saabsan beer sheedii hore taas oo ay boqorad aad ugu raaxaysanaysay hatta waxay kursiga ka kacsi wiilkeedii bartii ayadoon haaski abdul soo fariisay dhinaceeda victoria wuxuu la qmeysay abdul sidii wiilkeeda laakiin si qoyska boqortooyada dhaxasugayaashii kursiga wiilkeedii bartii iyo waliba xataa raysal saaraha ayaa wixii ka caroonaya eexdeeda qoyska boqortooyada ay isku dayay inay burburiyaan xiriirkooda ayagoo rajayn in abdul lagu celiyo gurigiisii hindiya victoria iimaankeedii aaminaad ay ku qabtay abdul waxaa la tijaabiyay kadib markii ku ceebowday inay dib u xasuusay shakhsiyadda abdul halka dhinac ka tusay waxayna soo xasuusiyeen kacdoonkii hindiya ee 1897 intaas kadib boqortooyadii waxay u caroonaysaa abdul
وحينا قادنا يساقوانا إنو كلابت هندية عبد اللوحي وكرار قلنا إنو سي معلومات بين أكساب سموتيني لكن زب غردا يأوشيكت إنو قلي حالد حن سيادتين وإنو دلكي سدب أغلابتا إنتا أسكدبنا بغرد ما يسنفرح سنين وحينا دريمي سعد لما دامي أوشيكت عبد إنو كلابت هندية كدب وحي بلاويس إني تبيس لجوجيس وحينا سوارت إني سندول قادن كرين إني سمرد مقل كل مدونين كدب وحي صوب وقني سأساق وحين أوشيكيسا مرك لغسو تقع الذي سي دنيسي سبا هذا نوحي سندفيري كان إنو يهي روح قلبي سافية كاسو وليب لها سيفوين يابلي مرك أسكد نوحي بدلي سافكر ديدا وحي نوشي كيس إنو جوغ إنجريسكو أيضا إلاليو إنتي وذا شيكي سنة عينا كوين فيكتوري وحي أغاني سا إن عبد الأو الملايين يهي سواب تيدا نوحي إهد أرين أساق هستو أو سنقفنا لو داقين كدب نوحي كدر بين سأدختر كذين وإغا عبدل سيوغا سواب تحاسكي سيورو قاد لأذ هاي كدي مركي او قيمي اساقي حاسكي سنة دختركي يوحو اغانيا ان عبدال او قب عذر كجبتدا كدي بغردي امركاس كو امرس دختركي انو داوي عبدال ريسول سارين وحو حوق ساريا ان عبدال لغسار قويسك بغرتويدا سو دوانشاه كوين فيكتوريا عبدال اياسيوان او عريسيني سقويسكي وحي بارسكو سمينان تاريخي سقويسكي سهنديدا وحي ان اسو بنيقان فيكتوريا وربحين موجينيسو ان قويسك عبدال اياهين كوليد سيدو اساق اشاقي وحي فيلاين ان بغرد احناق درتيد او بردنو دي عبدال لكن فيكتوريا ايه قرب استاكتي وحي نكو عنا نيس اميريدة اني شرقول كان فراها كلاب بحان بارتي وحي اسكوديا انو كلا عدعي بقردة ان عبد الوحيل كيلولي يبقو تكرفة لدانا قارة بقردة مركي وركا مغشينا وحي اوشيغيس ان عبد الوسنكد وينين كوكالي انت اسكدي من ايدو حنقصن وحي داها كقايسا قوانك ايدا ان عبد الوحيل يبيس اودة بقرتويدة سيوتس احترامك ومدن يهي وقدان بين تينا قوزكي بقرتويدة وحي قوانسانيان ان فيكتوريا ايجي بس دا عدني مدد عبدل كدي مركي اوغاد ان بقرد اي ديال اتهي ان اي نيكا اي سيس شرفت بقرتويدا وليبا ايدو كر ايجيس حوبين كميدا قويسك بقرتويدا دامان قويسكين وحي قوان سنة ان اسكا عسيلان او يكود واقع ان فكتوري اي والان تهي مركي فكتورو اي اوغاد ارن تانا وحي وعي سا دامان قويسكي بقرتويدا وحي نوك امر سا قفكست او ربو انو فكرد دي كوري مادو وا انو هلكان اي مادا مركي اي ويس قف او جوابنا وحي شيغيس اني سن ادورن عبدل سيو مقعي سكر او قادو تاس بدل كيدنا وحي كاليغ دون تاتليها او امر كسر اي قويسك بغرتويدا رويل كل مشرفات كسوس عدا مركي شركة كبحي سينا كين فيكتوري وحي دريمي ساد عيف نمو كدبنا وحي كدعي ساد لولك انت اسكيزن احمد او كميدا رجي اوشيقين اي عبدل ايا اسو دقديغا سيو تختارك اوووعو او نور محالادا عافماد كدبنا وحي اوغانيا ان ساحيب كيس محمد او حالادا لسا كجيرو هالك الاختاركين او بارا اي بقرودا سيكا استباهاتي قفن لك جلق موسن سينين فرينتيسا قيبتان حكتي فيلم كنا وحان كورنا عبد الوآسا اي صاحيب كيسي هندي قا اي محمد لمشهد محمد نوحي ليبي ساكوين فيكتوريا وحي نكوع سنسا عبد الانو كلها بتدل كيسي هندية انت اسكدن وحي او شيغي سا ان قفل بو معارض كوي هاي اساقن او قطر كو قلي كرم ميشان دانك كالانا عبد الوحو ديدي انو تاقو وحو نبالن قادن ولو جوغي دونو الا او كري منا او نافت او دن بيس او كقادن ايو وحو نقو الالنا سيدو او بالن قادي انت اسكدن مركي كوين فيكتوريا اي حنوستي وحي كلتا لنسا عبد الانو كلاب تهندية ايدو ولي اوودو لهد اني دفاع داساقا وحي نو قدقيس انها دي اي لمطو محكمة وحي كسو اويدون تا دعوات بينا لنكا كلانا عبد الوحي وليكو ادكيسين انو سيجوغو إلا فيكتوري اي كد امنا سيدي بلانتو اهيدبا مركي بغردي اي لمطكون سغال بغل يكودي ويل كيدا بارتي كاس او هدا ايد واد كشاناد ايا شقاد وحو كيرنيا عبدل وحو ناسي يقوسكي سدي بغسو علنيا هندية وحو السوك القوية دمان هديدي بغردي اي ديوان ديدي سيكا السباهاتي حاسك عبدل ايا بدبالين سلسلة دي اي فيكتوري اي سيسي عبدل اسلامر كان وحان اقنا ان عبدل او سيدي دي سنة ان روشي سسو ادن انو كو قادنا دلكي سوي هندية الا او كو جيري دو سنة كي كون سهال بغل استقالكي قيبت او قدن بيسي اي فيلم كان عبدل وحو كورجي البجوكسيني اتهالوين او كون فيكتوري اي لهد وحي نقلويد اسمها عانكا اي تاج مهال كدبو بولهاد ليا وحو نكدون كنيا عقيا يسيحو شمدلي فيلم كيني مانتر هركاس ايو كسو دمانيا